والله قلت لك طيب بشل الاكل عملوه. طيب وش كليتو؟ شو؟ وش كليتو؟ اكلينا معبوشة مقودة ومرقة وشو الحار، قتلوني بالحار. ايش انتو شو بتاكلوا حار؟ وش هذه معموشة ومشي؟ شو؟ وش هذه معموشة؟ مبروش منبوشة بربوشة. شو؟ بربوشة. بربوش، ايه بربوشة هي. هي كسكس ايه؟ ايه ومقودة ومرقة وشي هو الثانية؟ شو؟ شو هو الثانية؟ مقودة مرقودة مقودة. شو اللي هذه مقودة؟ مرقودة مقودة معقودة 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 معقودة، ماهوش مقودة، معقودة. طب معقودة مو متجوزة؟ معقودة. انت يا نقول لك حاجة، ما تزيدش تهضر ديري خلاص. والمرقة يعني قلتها صح؟ المرقة المرقة. مرقة مرقة مرغة مرقة مرغة مرقة، ايه هي يعني. بس طيب قتلوني بالحر، عطاني اخر قرن فليفلة، قلت له طيزولي ما بقدر. طيزولي؟ شو؟ ما بقدر، ايش ما فيني. désolé. عم بقلني بالغصب. désolé. شو؟ لشو انت ايه هي désolé. ان شاء الله قلت له المقودة تاعكم منيحة. شو؟ قلت له المقودة تاعكم مليحة. وفرطوا من الضحك، كله قاعد يضحك على ما عادش ما تزيدش تاكل، ما تزيدش تاكل. ليش ايش؟ روح ما تزيدش تحكي، ما تزيدش تهضر. هن عزموني، شو بعمل لهم يعني؟